دا مولانا بجلیگر صاحب تک کلامو عزیزانو وہ کنو وایا خو آغین مخ کستا دا ټولو سغواړه ما لگ زمان داس کی وایا سغواړه ما اے دا سخل کو پا دی درد دی نہ دا توجہ شرک دی بدت دی جرم دی گناہ دا خرچہ دا پی پرچہ دا پی وی مفتی سردار وی چی توجہ مائی دا توجہ خو ارچہ دا پر ضروری دی گوڑا دا سٹوڈنٹ توایم سٹڈی کے توجہ ٹیچر توایم توجہ امام تم وایم توجہ مقتدی تم وایم توجہ پیر اور مرشد تم وایم توجہ مرید تم وایم توجہ اکثر پلار بانظم چرتا چیک پوسٹ کیوں دلی گون نالتا سرکاری اہلکار دلیر بہادر جانباز دا قوم او دا ملت خدمت دا پارا ولاڑی نظر ڈریور تیم گاڑی ادری نظر تیم ویم ڈیوٹی پا توجہ سرکوا ما توی خطا سو یوجی اسلام علیکم ویزے نو ہر چاہتا دا توجہ ضرورت تی ہر چاہتا او دا زما تک کلام دی دا چاہتا کہ کلام کنا کنای دا عمران اللہ وعدہ دی کنا او تاسو دا دی وعدہ پروگرام راغلی کنا او دلتا بشپم نک بیا بزے کنا نو سو کنا کنوی دا چاہتا کہ کلام دی اوری بیا یو سو خبری کوئی اوری اور دا چاہتا کہ کلامی وقت دی تا میجی سے وقت دی دا چاہتا کہ کلام وقت اور دا مولانا بجلیگر صاحب تک کلامو عزیزانو وہ کنو وایا